أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىنايىتى ۋە ئىھسانى بىلەن ئەقسامۇ تەشبىھ دېگەن بىر بابنى مۇشۇنى دەرس قىلىشىپ، داۋام قىلىپ كېلىپ، بۇنىڭغا ئالاقىدار قائىدىلەرنى، تەشبىھ مۇرسەل دېگەن نېمە، تەشبىھ مۇئەككەد دېگەن قانداق بولىدۇ، تەشبىھ مۇجمەل، تەشبىھ مۇپەسسەل، تەشبىھ بەلىغ دېگەن بۇ تەشبىھلەر بىلەن قىسقىچە تونۇشۇپ چىقىپ، بۇنىڭغا ئالاقىدار شاۋاھىدلارنى كەلتۈرۈپ ۋە مىساللارنى ۋە بۇنىڭدىكى قائىدىلەرنى، قايسى تەشبىھ مۇرسەل، قايسى تەشبىھ مۇئەككەد دېگەنگە ئوخشاش بۇنى بىر ئايرىپ چىقىپ، تۆۋەندە بۇنىڭكى تەمرىن، مۇشۇ پراكتىكا باسقۇچىغا، التمرين الواحد دېگەن مۇشۇ توختاپ قالغانتۇق. ئىنشائاللا، كەلگەن يېرىمىزنىڭ ئۆزى بىلەن مۇشۇ يەرنىڭ ئۆزىنى داۋام قىلىپ كېتىمىز دەرسىمىزنى، ئىنشائاللا. التمرين دەيدۇ. التمرين دېگەنلىكىمىز مرن. مرن يمرن. تەمرىن. چېنىقتۇرماق، پراكتىك قىلدۇرماق دېگەندەك مەزمۇندا بۇ مەسدەر. مرن يمرن، تەمرىن. مۇسەننىپ دەيدۇ بۇنىڭدا: بين كل نوع من أنواع التشبيه فيما يأتي. تۆۋەنكى تەشبىھنىڭ تۈرلىرىدىن بولغان ھەر تۈرنى بىر بايان قىلىپ بېقىڭ دەيدۇ. قال المتنبي. دەيدۇكى نېمە دەپ؟ إن السيوف مع الذين قلوبهم كقلوبهن إذا التقى الجمعان تلقى الحسام على جراءة حده مثل الجبان فكف كل جبان دەيدۇ. مۇتەنەببى دەيدۇ: إن السيوف مع الذين قلوبهم. قىلىچ ھەقىقەتەن، يەنە ھەقىقەتەن قىلىچلار مع الذين قلوبهم كقلوبهن. ئانداق بىر كىشىلەر بىلەن بولىدۇكى، ئۇ كىشىلەرنىڭ قەلبى ئۇ قىلىچلارنىڭ قەلبىگە ئوخشاش. ئۇ ئادەمنىڭ قەلبىچۇ قاچان إذا التقى الجمعان، قاچان بىر-بىرسىگە لەھم بولۇپ، بىر-بىرسىگە شۇنداق قان كېچىپ، مۇشۇ كۈرەش مەيدانىچۇ ئۇرۇش قىلىدىغان. إذا التقى الجمعان، بۇ ئىككى قوشۇن يەنە. الجمعان دېگەنلىك الجيشان دېمەك. قاچان ئىككى قوشۇن بىر-بىرسىگە ئۇچراشقان چاغدىچۇ، ئۇلارنىڭكى قەلبلىرى ئاش قىلىچنىڭ قەلبلىرىگە ئوخشاش ئادەملەر بىلەن بولىدۇ دەيدۇ. قىلىچ. قىلىچ، مەسىلەن، رەسمىي يۈرەكلىك، باتۇر، پەلۋان، مۇنداق ئادەمنىڭ قولىغا چۈشكەندىچۇ، قىلىچ ناھايىتى نېمە بولىدۇ؟ ناھايىتى كەسكىر. ناھايىتى نېمە، ئۇ ياراملىق، مۇنداق قىلىچمۇ بولىدۇ. ئەگەر ئۇ قىلىچ قورقۇنچاق، مۇنداق ئادەمنىڭ قولىغا چۈشكەن چاغدا ئۇ قىلىچ ھەرقانچە ئۆتكۈر قىلىچ بولغان بولسىمۇ، ئاشۇ نېمىگە ئوخشاش، ئىگىسىگە ئوخشاش، ئۇمۇ كەسمەيدىغان ياكى سۇنۇپ كېتىدىغان يا ئېگىلىپ كېتىدىغان ۋە ھاكازا ئىش بولۇپ قالىدۇ. دېمەك، قىلىچ تۇتقان ئادەمگە باغلىق دېمەكچىدە. چوقۇم قىلىچلار مع الذين قلوبهم. ئانداق بىر كىشىلەر بىلەنكى، ئۇلارنىڭ قەلبلىرىچۇ، قىلىچنىڭ قەلبىگە ئوخشاش. قىلىچنىڭ قەلبى قانداقكى ئۆتكۈر، كەسكىن ھەم سالابەتلىك، مۇنداق چىڭ، پۇختا بولغانغا ئوخشاش. بۇ قىلىچمۇ تۇتقان ئادەمگە باغلىق. قەلبى قىلىچنىڭ قەلبىگە ئوخشاش ئادەملەر بىلەن بولىدۇ. ئانىڭدىن كېيىن قىلىچ بولىدۇ دەيدۇ. قاچان بىر-بىرسىگە بۇ ئىككى قوشۇن جەم بولسا. تلقى الحسام على جراءة حده مثل الجبان بكف كل جبان. تاپىسەن دەيدۇ. تلقى، أي تجد دېمەك مەنىدە. تاپىسەن ھۇسامنى. ھۇسام ئۇمۇ قىلىچ مەنىدە. تاپىسەن قىلىچنى على بىسسى، ھىد دېگەن حد السكين، حد السيف، حد الخنجر دېگەندەك بىسى. ئۇ قىلىچنىڭ بىسىنىڭ ناھايىتى جۈرئەتلىك بولغان تۇرۇقلۇق، مەيەردىكى ئەلاچۇ مەئە مەنىدە. يەنى مەئە جارائەتى ھىددىھى دېمەكچىدە، تاپىسەن قىلىچنى، ئۇ قىلىچنىڭ بىسىنىڭچۇ ناھايىتى ئىتتىك ئۆتكۈر بولغان تۇرۇقلۇق، قانداق تاپىسەن؟ مىسلەل جەبانى، قورقۇنچاققا ئوخشاش تاپىسەن. نەدە، قاچان، كىمدە؟ بىكەففى كۇللى جەبانى. ھەر قانداق قورقۇنچاقنىڭ قولىدا، ئالىقىنىدا بۇ قىلىچنىڭ ئۆزىمۇچۇ قورقۇنچاق تاپىسەن دەيدۇ. جابانغا ئوخشاش تاپىسەن. دېمەك، بۇنى قوللانغان، تۇتقان ئادەم ۋاغلىق. ئۇ قىلىچنىڭ ناھايىتى ئۆتكۈر، كەسكىنلىكى ياكى يارامسىزلىقى، ياراملىق ياكى يارامسىزلىقى قىلىچنىڭ ساھىبىگە ۋاغلىق، قىلىچنىڭ ئىگىسىگە ۋاغلىق دېمەكچى دەيدۇ. ھەم بۇنىڭدا إن السيوف، إن السيوف مع الذين قلوبهم كقلوبهن إذا التقى الجمعان. بۇنىڭدا قانداق تەشبىھ بار دېگەندە، تەشبىھ مۇرسەل ۋە مۇپەسسەل. چۈنكى بۇ يەردە السيوف مۇشەببەھ، قلوب مۇشەببەھۇن بىھ، كاپ ئادات تەشبىھ. قاچان يەنە إذا التقى الجمعان. بۇ يەردە ۋەجھى شەبەھ نېمە دېگەندە، ۋەجھى شەبەھ مۇشۇ تجد تلقى الحسام. ۋەجھى شەبەھ مۇشۇ ئەمدى. ئوخشىشىنىڭ ۋەجھىسى. على جراءة حده دېگەندەك مۇشۇنىڭ ھەممىسى تلقى الحسام على جراءة حده، بۇ ۋەجھى شەبەھكەندە. بۇ نېمە دېيىلىدۇ دېگەندە، ئەمدى بۇنىڭغا تەشبىھ مۇرسەل مۇپەسسەل دەيدۇ. وقال في المديح، ۋە دېدى كىم؟ ئاش مۇتەنەببى، بىر ئادەمنى ماختاش جەريانىدا. فعلت بنا فعل السماء بأرضه خلع الأمير وحقه لم نقضه دەيدۇ. بۇ قىلدى بىزگە ئاسمان قىلغاندەك. يەنى ئاسمان قانداق دېگىنىمىزنى يامغۇر، يەنى يامغۇرنى چۈشكەندەك دېمەكچىدە، ئاسمان قاندەك ئۆزىنىڭ زېمىنىغا. ئاسمان ئۆزىنىڭ يەرگە، زېمىنىغا قىلغانغا ئوخشاش قىلدى. كىم؟ خلع الأمير، پادىشاھنىڭ سوغىلىرى. خىلەچۇ سوغا، ئاتايا مەنىدە. پادىشاھنىڭكى سوغىلىرى خۇددى ئاسمانچۇ ئۆزىنىڭ فعل السماء مەفئۇل مۇتلەق دېگەندەك. مەپئۇل بايان قىلىش، ئادەتنى بايان قىلىش دەپ. بۇ يەردە ئەمدى ھەيئەتنى بايان قىلغانلىقنىڭكى بىزگە خۇددى ئاسمان قىلغاندەك ئۆزىنىڭ زېمىنىغا، يەنى ئاسمان ئۆزىنىڭ زېمىنىغا شۇنداق پادىشاھنىڭ سوغىلىرى مۇشۇنداق قىلىۋاتتى بىزگە. ۋە ئۇ پادىشاھنىڭ ھەققىنى بىز ئادا قىلالمىدۇق بىز. وحقه لم نقضه. ئۇ پادىشاھنىڭكى ھەققى، ئەمىرنىڭ ھەققىنى ئادا قىلالمىدۇق بىز، ئۇ ئەمىرنىڭ ھەققىنى دەيدۇ. بۇنىڭدا فعلت بنا فعل السماء. بۇ فعلت نېمە بولدى بۇنىڭدا؟ قىلدى بىزگە ئاسماننىڭ قىلغىنىغا ئوخشاش، ئۆزىنىڭكى، ئۇ ئاسمان ئۆزىنىڭ زېمىنىگە پادىشاھنىڭكى سوغىلىرى دېدى. بۇ يەردە ئەمدى تەشبىھ مۇئەممەل. مۇئەككەد دېيىشىمىز بۇ يەردە ئادات تەشبىھ دېگەن گەپ يوق ئەنە. ھېچقانداق كاپ، كەئەننە ۋە مىسل نەرسىلەر يوق. ئادات تەشبىھنىڭ ھېچقانداق بىر نەرسە يوق. مۇجمەل دېگەنلىكنىڭ ئۆزى بۇ ھېچقانداقچۇ بۇنىڭدا ئوخشىشىنىڭ ۋەجىسى تەپسىلىي بايان قىلىنمىدى. ۋەقال، ۋە دېدى يەنە ئاشۇ مۇتەنەببى. دېدى ئۇ مۇتەنەببى نېمە دەپ؟ ۋەلا كۇتبە ئىللەل مەشرەبىيەتۇ ئىندە. ۋەلا، ۋە يوق، كۇتبە. يەنى بىر رىسالە دېمەك. كۇتبە دېگەن ئەر-رەسائىل، مەندە ھېچقانداق خەت ئەۋەتىدىغان ئىش يوق ئۇ پادىشاھ. ئىللەل مەشرەبىيەتۇ، لېكىنلا قىلىچلا. ئۇ پادىشاھنىڭ قىلىچلا. بىر يەرگە ئۇنداق قىلىش كېلىپ قالسا، خەت ئەۋەتىپ، ۋاي ئۇنداق قىلسىلا بولامۇ، مۇنداق قىلسىلا بولامۇ دەپ يالۋۇرۇپ، مۇنداق بىر دېگەنچۇ قىلىچ. ۋەلا رۇسۇلۇن ئىللەل خەمىسۇل ئەرەمرەمۇ. ۋە يوق، ئۇنىڭغا ئەلچى ئەۋەتىدىغان ئىشمۇ يوق. لېكىنلا قان ئەسكەر. ئەل خەمىس دېگەنچۇ، بۇ نېمە؟ ئەسكەر. دېگەندە، ئەرەمرەمى كۆپ دېمەكچى. كۆپ ئەسكەر. يوق، ئەلچى ئەۋەتىدىغان ئىش يوق، لېكىن لام كۆپ ئەسكەر ئەۋەتىدىغان ئىش بار. ئەمما بۇ خەمىس دېگەنلىكنىڭ ئۆزى بۇ نېمە ئۈچۈن بۇ ئەسكەر مەقسەت قىلىنىپ قېلىپ قالىدۇ دېگەندە، بۇ سەيپىد دەۋلە دېگەن كىشى، مەسىلەن، بىر يەرگە يۈرۈش قىلماقچى بولغان بولسا، ئۆزى ئوتتۇرىدا دېگەندە، ئوڭ تەرىپىدە بىر مۇنچە ئەسكەر تىزىيدىكەن. ئوڭ قانات دەپ، سول قانىتىغا مەشمەلە ياكى مەيسەرە، ئەمام ۋە خەلپ، ئۆزىچۇ نەق ئوتتۇرىدا. خۇددى بىر بۈركۈتنىڭكى ئوڭ، يەنە بىر بۆلۈمى ئۇ بۈركۈتنىڭ بېشى، يەنە بىر بۆلۈمى بۈركۈتنىڭكى قۇيرۇقى، قۇيرۇق قىسمىدا. ئۆزى بۇنى خەمىس دەپ ئاتايدىكەن-دە، خەمىس بۇنىڭدىن ئەسكەر، ئەل ئەرەمرەم دېگەن ناھايىتى كۆپ دېمەكچى ئىكەن-دە. يوق، خەت-چەك ئەۋەتىدىغان ئىش يوق، ئەلچى ئەۋەتىدىغان ئىش يوق، لېكىنلا كۆپچۇ ئەسكەر ئەۋەتىدۇ بۇ سەيپىددەۋلە. مۇشۇنداق دەيدۇ بۇنى. بۇ ھەم تەشبىھ بەلىغ بۇنىڭ. تەشبىھ بەلىغ بولىدۇ. مەسىلەن، كۇتبە ئىللەل مەشرەبىيەتۇ. مەشرەبىيەچۇ مۇشەببەھ. كۇتبە مۇشەببەھۇن بىھ. رۇسۇلۇن مۇشەببەھۇن بىھ. خەمىسۇل ئەرەمرەم مۇشەببەھ. ئەمما بۇنىڭ ئۈچۈن نېمە دەيمىز بۇنى دېگەن تەشبىھ بەلىغ دەيمىز. تەشبىھ بەلىغ دەيدۇ. يەنە بىردە يەنە بۇ نېمە دەپتىكى، بۇ مۇتەنەببى. إذا الدولة استكفت به في ملمة كفاها فكان السيف والكف والقلب دەپ. قاچان سەيپىددەۋلە ئىستەكفەت دېگەنى، ئەي ئىستىئانەت دېگەن مەنىدە ئىكەن-دە، قاچان بىر بۇ دەۋلە، دەۋلە دېگەنلىكىمىز سەيپىددەۋلە يەنى. قاچانكى ئىستەكفەت، يەنى ئىستىئانەت، ياردەم تەلەپ قىلغان بولسا، ئۇ سەيپىددەۋلە بىھى فى مۇلىممەتىن. يەنە بىردە بىر ئۆزىگە چۈشكەنچۇ مۇلىممەت دېگەن مۇسىبەت. مۇسىبەت يەنە. بۇ سەيپىددەۋلە قاچان بىر ئۆزىگە چۈشكەن بىر مۇسىبەت ھەققىدىچۇ، بىر نەرسىدىنچۇ ياردەم تەلەپ قىلغان بولسا، كىپايىلىنەتتى. ئۇ سەيپىددەۋلە كەپاھە بولغان بولاتتى. كۇپايىلىنەتتى ئۇ سەيپىددەۋلىگە. نېمە دېسە، پەكانە سەيپە ۋەل كەففە ۋەل قەلبە. يەنى بۇنىڭغىچۇ ئۆزىنىڭ دۈشمەنلىرىگىچۇ ناھايىتى نېمە بولاتتى دېگەندە، كۇپايىلىنەتتى. ئۇ سەيپىددەۋلە ھەم قىلىچ بولالايتتى. ئۆزىنىڭ ناھايىتى قىلىچ دېگۈكى، يەنى ئۆزىنىڭ ئۈممىتىگە پايدا يەتكۈزىدىغان قىلىچ. ۋەل كەففە دېگەنچۇ، دۈشمەننىڭ تاجاۋۇزىنى توسۇپ قالالايدىغان بىر دۆلەتنى قۇرۇش جەريانىدا، بۇ دۆلەتنى خانىۋەيران قىلىۋېتىشتىن، مەسىلەن، باشقىلارنىڭ تاجاۋۇزلۇقىدىن قورۇپ توسۇپ قالالايدىغان مۇنداق بىر كەفتى. ۋەل قەلبە، ۋە بىر ناھايىتى قەلبكە باتۇرلۇق، شۇجائەتتە قەلبتى بۇ دەيدۇ. بۇ ھەم تەشبىھ بەلىغ. تەشبىھ بەلىغ. بۇنىڭدا ھېچقانداق ئادات تەشبىھ بىر نەرسە بولمىغان ئىكەن. خوش. وقال صاحب كليلة ودمنة. يەنى بۇ ساھىبۇ كەلىلەتىن ۋە دىمنە دېگەنلىكنىڭ ئۆزى بۇ ئابدۇللا ئىبنى مۇقەففە دەپ بىر كىشى بولغان بولۇپ، بۇ مۇشۇ نەھۋى ئىلمىنى تۇنجى ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇنىڭ بۇيرۇقى بىلەن بۇ ئوتتۇرىغا قويغان كىشىنىڭ بىرسى بۇ. يېزىپ چىققان ياكى تۈزۈپ چىققان كىشىنىڭ بىرسى ئابدۇللا ئىبنى مۇقەففە دېگەن ئادەم. بۇ ساھىبى كەلىلە ۋە دەمىنە دەيدىغان بىر كىتاب باركەن، بۇ ھىندىنىڭ كىتابلىرى ئىكەن، ھىندىستانلىقلارنىڭ. بۇنى شۇ نېمىگە، پارسچىغا تەرجىمە قىلىنىپ، ئانىڭدىن كېيىن بۇ ئەرەبچىگە تەرجىمە قىلىنىپتىكەن. بۇ ئابدۇللا ئىبن مۇقەففە دېگەن كىشىنى كەلىلە ۋە دەمىنە ساھىبى، ساھىبى كەلىلە ۋە دەمىنە دەپ ئاتايدىكەن-دە. ئەسلى بۇ كىتاب شۇ ھىندىستانلىقنىڭ كىتابى ئىكەن. ئۇ ھىندى تىلىدىن پارسى تىلىغا تەرجىمە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئەرەبچە تىلغا تەرجىمە قىلىنىپتىكەن. بۇ تەرجىمە قىلغان كىشى كىم؟ شۇ ئابدۇللا ئىبن مۇقەففە دېگەن كىشى. بۇنى ساھىبى كەلىلە ۋە دەمىنە دەپ ئاتىلىدىكەن. الرجل ذو المروءة يكرم على غير مال كالأسد يهاب وإن كان رابضا. الرجل ذو المروءة يكرم على غير مال كالأسد يهاب وإن كان رابضا. ئەر كىشى دېگەنچۇ، الرجل ذو المروءة، ناھايىتى ئادەمگەرچىلىكنىڭ ئىگىسى بولغان، ئادەمگەرچىلىك قائىدە-ئۇسۇللۇقنى بىلىدىغان ئادەم، قائىدىلىق ئادەم، ئادەمگەرچىلىكنىڭ ساھىبى بولغان ئادەم، ئىكرام قىلىنىدۇ بۇ ئادەمنى، على غير مال، پۇل مال-ماتاسىز، دىرھەم دىنارسىزمۇ، پۇل ماتاسىزمۇ، ئۇ ئادەمنى ھۆرمەت سازاۋەر قىلىنىدۇ، ئىكرام قىلىنىدۇ. خۇددى ياكى قائىدەن مەنىدە. گەرچە ئولتۇرغان بولسىمۇ يولۋاس. يولۋاس بۇ يەردە ھۇجۇم قىلىشقا ئەسلالا قورقىدۇ. بۇ يەردە مۇنداق ئولتۇرغاننى كۆرسىمۇ يولۋاستىن قورققانغا ئوخشاش. بۇ ھەقىقەتەن ئەخلاقلىق، سۈرلۈك، گۈزەل خۇلقلۇق ئادەمنىڭ ئۆزى، ئۇ پۇل مال بولمىسۇن، چاپىنى ئەسكى بولسىمۇ، يۇتۇق بولسىمۇ، ئۇ ئادەم ئىكرام قىلىنىدۇ دەيدۇ. ھەقىقىي نېمە؟ ئادەمگەرچىلىكنى بىلىدىغان ئادەمگە مانا ئىكرام قىلىنىدۇ، پۇل مالسىز. قورقۇلغان ئۇ ئادەم خەق مۇنداق ئەيمىنىدىغان ئىش بولىدۇ. چاپىنىغا قاراپ ئەمەس، ئۇ ئادەمنىڭ گۈزەل ئەخلاقى، ئادەمگەرچىلىككە قاراپ دەيدۇ. بۇنىڭدىمۇ مۇرسەل ۋە مۇجمەل دېيىشكە بولىدۇ. مۇرسەل دېيىشىمىز بۇ يەردە كەل ئەسەدى دەپ مۇشەببەھۇن بىھچۇ، نېمە بولدى؟ ئادات تەشبىھ كىردى. كەل ئەسەدى يۇھابۇ دەپ. مۇجمەل دېيىشى بۇنىڭدا ۋەجھى تەپسىل، ۋەجھۇششەبەھ تەپسىل بايان قىلىنمىدى. شۇڭا ئوخشاش. ئالتىنچى بىر مىسال. لك سيرة كصحيفة الأبرار طاهرة نقية دەپ. سىز ئۈچۈن بىر سىرەت بار، بىر خىل تارىخىي ئەسىرىڭىز بار. خۇددى سەھىفەتىل ئەبرار، ياخشى، سالىھ كىشىلەرنىڭ تارىخىي سەپھەلىرى، سىجىللىرىغا ئوخشاش، سىزنىڭچۇ ئالا گۈزەل بىر تارىخىڭىز بار دەيدۇ. تاھىرەتەن نەقىيەتەن. ئۇ ئەبرارنىڭ سەھىپىلىرىچۇ، ياكى ئۇ سىزنىڭكى سىيرىتىڭىزچۇ ناھايىتى پاكىز، پاكىزانە ھالدا، نەقىيە، سۈپسۈزۈك بولغان ھالدا مۇشۇنداق نېمىسى بار. سىز ئۈچۈن نېمە بولدى؟ لەكە سىرەتۇن كەسەھىپەتىل ئەبرارى. تەشبىھ بولغاچقا، ئادەت تەشبىھ كەلگەچكە كەسەھىپەتىل ئەبرار دەپ. نەقىيەتەن، قايسى جەھەتتىن بۇ سىزنىڭ بۇ ياخشى تاھىر جەھەتتە ۋە ئاداتى تەشبىھ كەلدى. بولسۇن كەسەھىپەتىل ئەبرار كەپ شۇ. ئادات تەشبىھى تاھىرەتەن نەقىيەتەن ئىبارەت. مۇپەسسەل بولدى. المال سيف نفعا وضرا. مال دېگەن بىر قىلىچتۇر، زىيان يەتكۈزۈش جەھەتتە. مالمۇ بەزىدە ئىنسانغا پايدا، كۆپ ھالەتتە پايدا قىلغان بىلەن، ئۇ بەزىدە ئۆزىگە دۈشمەن بولۇپمۇ قالىدۇ. مال پايدا قىلىدىغان تەرىپىمۇ بار. مال دېگەن قىلىچتۇر، پايدىلىق خاسىيەتتىن ۋە زىيانلىق خاسىيەتتىن. قانداق قىلىچ شۇ شۇنداق قىلىچ بەزى سەل بىپەرۋالىق، ھاڭۋاقىتلىق قىلسا، ئۆزىنىڭ قوللىرىنى يا كەسمەيدىغان يەرنى كېسىپ قويىدىغان مۇنداق ئىش بولۇپ قالىدۇ. ئۇ قانداق پۇل مالمۇ ئاشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. بۇنىڭدا تەشبىھ نېمە بولدى؟ مۇئەككەد، مۇپەسسەل بولدى. مۇئەككەد دېيىشىمىز ئادەت تەشبىھ يوق. المال كالسيف ئۇ دېمىدى، مال دېگەن سەيف دېدى. ئادەت تەشبىھ مەھزۇپ بولدى مانا. مۇپەسسەل بولۇشى ۋەجھى شەبەھ، نەفئەن ۋە دەررادىن ئىبارەت بۇ ۋەجھى شەبەھ بۇنىڭدا بايان قىلىندى، مۇشۇنىڭ ئۈچۈن. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، وله الجوار المنشآت في البحر كالأعلام دەپ. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈندۇر ئەل جاۋار. ئەل جاۋار دېگەنلىكنىڭ ئۆزى ئېقىپ تۇرغۇچى دېمەكچى-دە، بۇنىڭدا ئەل جاۋار سۈپەت. ئەسلى ئەس-سەفىنەتۇل، ئەس-سۇپۇنۇ، ھە، ئەس-سۇپۇنۇل جاۋارى دېمەكچى-دە، نۇرغۇن پاراخوتلاركى ئېقىپ تۇرىدىغان ئۇ پاراخوت. جاۋار، ئاشۇ مەۋسۇپنىڭكى، بۇ مەھزۇپنىڭ سۈپىتى. مەھزۇپ بولغان مەۋسۇپنىڭ سۈپىتى. ۋەلەھۇ ئەس-سۇپۇنۇل جاۋارى دېمەكچى-دە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈندۇر. نېمە بار؟ ئېقىپ تۇرغۇچى پاراخوتلار بار. ئەل مۇنشائات، ياسالغان. شۇنداق نەچچە قەۋەتلىك ياسالغان دېگەندەك، مۇنداق ئېقىپ تۇرغان پاراخوتلار بار. فىل بەھرى، دېڭىزدا. كەل ئەلامى، ئەلام، يەنى تاغلارغا ئوخشاش دەيدۇ. سۈرە ئەر-رەھمەندىكى ئايەت، تاغلارغا ئوخشاش. ئەلام، بەزى بايراقمۇ دېيىلىدۇ. ئەلەم، ئەلام، يەنى مۇنداق مەشھۇر شەخسلەرمۇ ئەلاممۇ دېيىلىدۇ. چۈنكى مەقسەت ھەممىسىدە تاغمۇ بىر مەرۇپ، بەلگىلىك نەرسە. ھەممە ئادەمنىڭ كۆز ئالدىدا ھەممىدىن ئېگىز، شۇنداق چوقچىيىپ چىقىپ تۇرغاندىكىن، ھەممە ئادەمگە بىلىكلىك بىر ئورۇن بولغان بولىدۇ. بايراقمۇ شۇ. ما پالان دۆلەتكە ئائىتكەن، ماۋۇ، ئۇ، بۇ دېگىلى بولىدۇ بايراققا قاراپ. ئەلام، مەسىلەن، مەشھۇر شەخس، مەشھۇر ئەلەملەك، ئەلەم مەلۇم بولغان شەخسلەر. بۇنى ئەلام دېيىلسە، باشقا خەقلەردىن پەرقلىق بولغاچقا، ھەممە ئادەمنىڭكى، بىر مۇنداقچە ئېيتقاندا، بىر ئاسماندىكى خۇددى بىر پارقىراپ تۇرغان چولپان كەبى بولغاندىكىن، مەسىلەن، ئالىم، ئۆلىمالار، ئۇ بۇ دەيلى، ئۇلار، مەسىلەن، ئەلام دېيىشكە بولىدۇ. ئەمما يەردە كەل ئەلامى تاغلارغا ئوخشاش دەيدۇ. دېڭىزدا ياسالغان نېمە، ئېقىپ تۇرغان مۇنداق كېمىلەر بار، تاغلارغا ئوخشاش دەيدۇ. كەل ئەلام. بۇنىڭدا يەنە كەل جىبالى دېمەك. مانا بۇنى مۇرسەل. تەشبىھ مۇرسەل بار. چۈنكى مەي كاپ ئادەت تەشبىھ كەل ئەلەم دەپ بۇ تىلغا ئېلىندى. مۇرسەل بولدى. مۇجمەل. ھەم بۇنىڭكى تەپسىلىي ۋەجھى شەبەھچۇ تەپسىللەشتۈرۈش ئۈچۈن بۇنىڭغا بايان قىلىنمىدى. ئەمدى دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، فترى القوم فيها صرعى كأنهم أعجاز نخل خاوية دەپ. كۆرسەن، ئەي كۆرگۈچى، بىر قەۋمنى ئاش قىيامەت كۈنىدىما صرعى. فترى القوم فيها صرعى كأنهم، ياق، ئاشۇ نېمە ئىكەن؟ بۇ ئاد قەۋممۇ، ھۇد قەۋممۇ بىر قەۋملەر، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلارنى ھالاك قىلغان قەۋم، ئەنە. بۇ سۈرە ئەل ھاققەدە چىقىدۇ. فترى القوم فيها، كۆرسەن قەۋمنى، شۇ ئاد قەۋمىغۇ دەيمەن. ئاش كۈندە، ئاشۇلارنى ۋەيران قىلغان كۈنلەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ريح صرصر عاتية. يەتتە كېچە، يەتتە كۈن ۋە سەككىز كېچىمۇ بىر ئەۋەتكەن بىر نېمە بار؟ بوران، پەۋقۇلئاددە بوران. مۇشۇ كۈنلەردە مۇشۇ ئاد قەۋمىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ نېمە بىلەن ھالاك قىلغان. كۆرسەن قەۋمنى ئاشۇ كۈندە صرعى، يەنى يىقىلغان، ئۆلگەن. صرع يصرع ئۆلگەن، ئۆلگەن مەنىدە. لقي مصرعه دەيدۇ، ئۆزىنىڭكى ئۆلۈمگە، ئۆلۈمنى تاپتى، ئۆزىنىڭ نېمىسىگە ئۇچقاشتى، مصرع. صرعى ئۆلگەن مەنىدە. ھەممىسى يەرگە يىقىلغان ياكى يىقىلغان نېمە دېمەكچى؟ يىقىلغان ئادەم نېمە ئۈچۈن، قانداق ئادەم يىقىلدى دېسە، ئۆلگەن ئادەم يىقىلىدۇ شۇ. كۆرسەن قەۋمنى ئاش كۈندىچۇ ھەممىسىنى ئۆلۈك كۆرسەن. كأنهم أعجاز نخل خاوية. خۇددى ئۇلارچۇ بىر ئىچى پو، خاۋىيە دېگەنچۇ پوداپ كەتكەن بىر خورمىنىڭ كۆتەكلىرى كەبى. ۋاھ، بۇ نېمە دېگەن ھېلىقى ئەملاق ئىنسانلار، بۇ ناھايىتى چوڭ دېمەكچىدە، پەۋقۇلئاددە بەدەن قۇرۇلۇش جاھازىلىك مۇشۇنداق بىر ئادەملەر. يەرگە چۈشسىمۇ شۇ خۇددى بىر يوغان بىر تېرەك، يوغان بىر قارىغاي، ياكى يەرگە گۈمبۈر-گۈمبۈر يىقىلغانغا ئوخشاش، ماينداق چۈشىدىغان، ئىچى ماينداق پوداپ كەتكەن يوغان مۇشۇنداق بىر خورمىنىڭكى كۆتەكلىرى شەكلىدىكى مۇشۇنداق بىر خەقلەر بولار دەيدۇ. بۇنىڭدىن مۇرسەل مۇجمەل بولدى بۇمۇ. مۇرسەل دېيىشىمىز ئادەت تەشبىھ تىلغا ئېلىندى، كأنهم دەپ. مۇجمەل دېيىشىمىز ۋەجھى شەبەھ تىلغا ئېلىنمىدى. خوش. ۋە بۇھتەرى يەنە بىر مەدھىيدە شۇنى دەپتۇ-دە. ذهبت جدة الشتاء ووافانا. ذهبت جدة الشتاء ووافانا شبيها بك الربيع الجديد دەيدۇ. كېتىپ قېلىپ قالدى قىشنىڭكى ئەۋۋىلى. جدة الشتاء. قىشنىڭچۇ جىددە دېگەن قىشنىڭ ئەۋۋىلى. ئەۋۋىلى دېمەك جىددە. كەتتى قىشنىڭ ئەۋۋىلى. ۋە ۋاپا قىلدى بىزگە، ئوخشىغۇچە ۋاپا قىلدى. ۋە ۋاپانا. يەنى ۋە جائەنا دېمەكچىدە يەنە. ۋە ۋاپا دېگەن ۋاپا، يۇۋاپى، يەنى كەلدى. ۋە جائە كەلدى بىزگە. ئوخشىغۇچىلىپ ساڭا ئەر-رەبىئۇل جەدىدۇ. يېڭىچۇ بىر باھار، ئەتىياز كەلدى. قىش كەتتى. بىزگە بۇ ناھايىتى يېشىللىقتىن، يېشىللىق تولغان، گۈل-گىياھقا تولغان نېمە، يېڭى بىر باھار بۇ ۋاپا بىزگە كەلدى دەيدۇ. بۇنىڭدا نېمە بار دېگەندە، ووافانا شبيها بك، شەبىھەن مەن مانىدا ئاداتى تەشبىھ. كەلدى بىزگە ئوخشىغۇچىغان ھالەتتە ساڭا يېڭى بىر باھار. دېدى. مانا شەبىھەن نېمە؟ ئادات تەشبىھ. مانا ھەمىشە كاپ كەنىل كەلمەيدۇ. بەس شەبىھ مۇنداق بولۇپ قالىدۇ دەيدۇ. كەلدى بىزگە ئوخشىغۇچىلىپ ساڭا ھەي قىش نېمە؟ ئوخشىغۇچىلىپ ئەر-رەبىئۇل جەدىد، يېڭى باھار، ئەتىياز پەسلى كەلدى دەپ. بۇنىڭدا بۇ شەبىھ ئادات تەشبىھ بولدى-دە. ئۇ ۋەجدىن بۇ تەشبىھ مۇرسەل بولدى. ھەم نېمە مۇجمەل بولدى-دە. بۇنىڭدا ۋەجھۇش شەبەھ تەپسىلىي بايان قىلىنمىدى. ودنا العيد وهو للناس حتى يتقضى وأنت للعيد عيد. ۋە يېقىن بولدى ھېيت. دەنا. يېقىن بولدى ھېيت. وهو للناس حتى وينقضي. ئۇ ھېيت ئىنسانلار ئۈچۈن. ھەتتا يەتەقەددا ما؟ ھەتتا يەتەقەددا. ھەتتا يەتەقەددا. قانداق قىلدۇق؟ ھە، يېقىن بولدى ھېيت. ودنا العيد وهو للناس. ۋە ئۇ ھېيت ئىنسانلار ئۈچۈن. ھەتتا تۈگەش ئالىدۇ ھېيت. ۋە سەن بۇ ھېيت ئۈچۈن ھەم ھېيتتۇر. سەن بۇ ھېيت ئۈچۈن بۇ تۈگەپ كەتمەكچى مەمدۇھنى شۇنداق ماختاۋاتىدۇ. ھېيت يېقىنلىشىپ قېلىپ قالدى. بۇ ھېيت ئىنسانلار ئۈچۈن ھەتتا تۈگەش ئالدىدا. ياكى تۈگەيدۇ، ھەتتا تۈگەيدۇ. سەن ھېيت، سەن ھېيتتۇر، ھېيت ئۈچۈن. بۇ ھېيت تۈگەپ كەتسە، سەن يەنە ھېيت دەۋاتىدۇ-دە. بۇنىڭدىن ئاساسەن بۇ تەشبىھ بەلىغ بار بۇنىڭدا. وأنت كالعيد، للعيد دېمىدى-دە، وأنت للعيد عيد دەپلا. بۇنىڭدا ئادات تەشبىھ مەھزۇپ بولدى ۋە نېمە بولدى؟ شۇنداقلا ۋەجھۇ شەبەھ ھەم مەھزۇپ بولدى. بۇنىڭدىن تەشبىھ مۇرسەل ۋە مۇجمەل دېيىشكە بولىدۇ دەيدۇ. 11-سى دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء تؤتي أكلها كل حين بإذن ربها ويضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون. ومثل كلمة خبيثة كشجرة خبيثة اجتثت من فوق الأرض ما لها من قرار. دەيدۇ-دە. ألم تر كيف ضرب الله مثلا. كۆرمەمسەن قانداق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر ناھايىتى كەلىمە تەييىبىنى قانداق مىسال قىلغانلىقىنى دەيدۇ. بىر ياخشى بىر دەرەخكە بىر نېمە قىلدى، ئوخشاتقانلىقىنى كۆرمەمسەن دەيدۇ. كى ئۇ دەرەخنىڭ ئەسلىسى، نېمىلىرى، ئۇنىڭكى يىلتىزلىرى سابىتتۇر. يەنى أصلها دېگەن جذورها دېمەكمەن. وفرعها في السماء. ئۇنىڭ شاخلىرى ئاسماندا دەيدۇ. بېرىدۇ بۇ دەرەخ ئۆزىنىڭ مېۋىسىنى ھەر ۋاقىتتا ئۆز رەببىنىڭ رۇخسىتى بىلەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ ئىنسانلار ئۈچۈن تۈرلۈك مۇشۇنداق مىساللارنى ياكى مەسەللەرنى بېرىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ لعلهم يتذكرون. بۇ لعل بۇ يەردە تەئلىل ئۈچۈن-دە، ئۈمىدكى ئۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ قۇدرەت نېمىسىنى، ئىلاھىنى ۋە نېمىتىنى بىر يادلاپ ئەسلىسۇن ئۈچۈن دەيدۇ. ئەمدى ومثل كلمة خبيثة. ناھايىتى ناچار، مەينەت، مۇشۇنداق كەلىمىنىڭ ئوخشىشى، بۇ بىر ناچار بىر دەرەخكە ئوخشاشكى، زېمىننىڭ ئۈستىدىن اجتثت، ئەي اقتلعت دېمەكچى، يۇلۇپ تاشلانغان بىر مەينەت، ھەر ئادەم يا مېۋە بەرمەيدىغان، ۋە سايە بەرمەيدىغان، ھەتتا ئۇنىڭ تىكەنلىكى بار، تىكىنى بار، مۇشۇنداق بىر دەرەخكە ئوخشاش بۇ دەيدۇ. زېمىننىڭ ئۈستىدىن يۇلۇپ تاشلانغان، ئۇ زېمىن بىلەن رەسمىي تېخى ئۇ ئۆزلىشەلمىگەن، زېمىنغىچۇ يىلتىز تارتمىغان مۇشۇنداق بىر دەرەخكە ئوخشاش بولىدۇ. كالشەجەرەتىل خەبىسە ئوخشاش دەيدۇ. ما لەھا مىن قەرار. ئۇ دەرەخ ئۈچۈن تېخى رەسمىي نېمىسى يوق، مۇقىملىشىش يوق. ئۇ زېمىن بىلەن يەرلىشىپ، يىلتىز تارتىپ ئۇنداق قىلغان ئىش يوق. بۇ خەبىس كەلىمىنىڭ ئوخشىشى بۇ دەيدۇ. بۇنىڭدىچۇ دېگەندە مانا تەشبىھ نېمە بار؟ كەشەجەرەتىن تەييىبە. ئەلەم تەرە كەيفە دەرەبەللاھۇ مەسەلەن كەلىمەتەن تەييىبەتىن، كەلىمەتەن تەييىبەتەن كەشەجەرەتىن تەييىب. مۇشەببەھۇن بىھ. كاپ ئادات تەشبىھ. مانىڭدا ئەسلۇھا سابىتۇن ۋە پەرئۇھا فىسسەما تۇتى ئۇكۇلەھا بۇلار ۋەجھۇ شەبەھ. بۇ يەردە ئادات تەشبىھ ھەم بايان قىلىندى، ۋەجھۇ شەبەھ ھەم بايان قىلىندى. ئۇنداق بولغاچ بۇنى دەپ ئاتالغان بولدى تەشبىھ مۇرسەل مۇپەسسەل دېيىلىدىغان بولدى. ۋە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە، ئاللاھۇ نۇرۇس سەماۋاتى ۋەل ئەرض. مەسەلۇ نۇرىھى كەمىشكاتىن فىھا ئەززۇجاجەتۇ كەئەننەھا كەۋكەبۇن دۇررىيۇن يۇقەدۇ مىن شەجەرەتىن مۇبارەكەتىن زەيتۇنەتىن لا شەرقىيەتىن ۋە لا غەربىيە يەكادۇ زەيتۇھا يۇضىئۇ ۋەلەۋ لەم تەمسەسھۇ نار نۇرۇن ئەلا نۇر يەھدىللاھۇ لىنۇرىھى مەن يەشا ۋەللاھۇ بىكۇللى شەيئىن. ئاسمان ۋە زېمىننىڭ نۇرى ئوخشاش. كەمىشكاتىن فىھا مىسباھ. ئۇنىڭدا چىراغ قويۇلغان بىر ئويۇق. مىشكات دېگەن بىزنىڭكى قەدىمكى، نەچچە يىللار بۇرۇنقى، مەسىلەن، مۇنداق تامنىڭ بىردە بىر تامنىڭكى تەڭ ياسلىق، ياسا ئۇزۇنچە. قالدۇرۇپ قويغان بۇ بوشلۇق بار. بۇنىڭ ئۆزى ئوخشاشقا ئويۇقتۇر، چىراغ. چىراغ. چىراغ بولسا، ئەل مىسباھ ئىچىدە. چىراغنىڭ ئىچىدە. ئەززۇجاجەتۇ كەئەننەھا، بۇ شىشە بولسا، خۇددى بۇ شىشىچۇ، كەۋكەبۇن دۇررىيۇن. ناھايىتى نېمە؟ دۇررىي دېگەنچۇ ئەڭگۈشتە. كەۋكەب. ناھايىتى يۇلتۇزكى، نېمە؟ دۇررىي بىر ئەڭگۈشتە كەبى، ئەڭگۈشتەگە ئوخشايدىغان بىر يۇلتۇز بۇ. بۇ نېمە؟ زۇجاجە. يۇقەدۇ مىن شەجەرەتىن مۇبارەكەتىن زەيتۇنەتىن. ناھايىتى بۇچۇ بەرىكەتلىك دېيىلگەن، بەرىكەتلىك دەپ ئاتالغان زەيتۇن دەرىخىدىن يېقىلىدىغان. بۇ نېمە؟ مۇشۇنداق بىر چىراغ بۇ دەيدۇ. لا شەرقىيەتىن ۋە لا غەربىيە. بۇ زەيتۇن دەرىخى بولسا، ۋالا دۇنيانىڭ شەرق تەرىپىدىمۇ ئەمەس. بىزنىڭكى سىن، يابان، ئۇ، بۇ تەرەپتىمۇ ئەمەس. شەرق تەرەپتىمۇ ئەمەس. ۋەلا غەربىيەتىن، ۋەلا ياۋروپانىڭ بىر يېرىدە ئەمەس. بەلكىم نېمە، لا شەرقىيەتىن ۋەلا غەربىيە. بۇ غەربتىمۇ ئەمەس، بۇ ئۈنمەيدۇ، بۇ زەيتۇن دەرىخى، ۋەلا شەرقتىن ئۈنمەيدۇ. بەلكىم دۇنيانىڭ ئوتتۇرىسى، ناھايىتى ئوتتۇرا ھال بەلباغ، ئىسسىقمۇ ئەمەس، سوغۇقمۇ ئەمەس، پەلەستىن دىيارىدەك، شام دىيارىدەك مانداق يەردە ئۈنىدىغان، نېمە، بۇ زەيتۇن دەرىخىدىن ياندۇرۇلىدۇ بۇ ئەينەك، بۇ چىراغ. ھەتتا سۈزۈكلۈك شۇ يەرگە يېتىدىكى، يەكادۇ زەيتۇھا يۇضىئۇ. تاسلا قالىدۇ-دە، بۇ چىراغنىڭ يېغىلاملا يېنىپ كەتكىلى، يورۇپ كەتكىلى تاسلا قالىدۇ. ئۇنى ھېلىقى ئوت يېقىشتىن بۇرۇن نەقەدەر بۇ ياغنىڭ سۈزۈكلۈكىدىن، ئۆزىدىكىلا تاسلا قالىدۇ-دە، شۇنداق يېنىپ ئەتراپنى يورۇتۇۋاتقىلى. ۋەلەۋ لەم تەمسەسھۇ نارۇن، گەرچە ئۇنىڭغا ئوت ياقمىسىمۇ، ئوت ياقمىسىمۇ، ياغنىڭ ئۆزىلاملا شۇنداق يورۇپ، شۇنداق پارقىراپ ئەتراپنى يورۇتۇۋاتقىلى تاسلا قالىدۇ دەيدۇ. نۇرۇن ئەلا نۇر. بۇ بىر نۇر ئۈستىگە بولغان نۇر. مەسىلەن، مىسباھ. مىسباھ بولسا بىر زۇجاجنىڭ ئىچىدە، بىر ئەينەكنىڭ ئىچىدە دېگەندەك. بۇ مىسباھنىڭ ئۆزىمۇ بىر نېمە؟ بۇ بىر نۇر، پارقىراپ تۇرىدىغان. زۇجاج، ئۇمۇ شۇ شۇنداق. بۇمۇ پارلاپ تۇرغان بىر ئەينەك. مەسىلەن، نۇرۇن ئەلا نۇر دېگەن، مەسىلەن، نۇر ئۈستىگە نۇر بۇ چىراغ. ئاللا بۇ ئۆزىنىڭ نۇرى ئۈچۈنچۇ خالىغان كىشىنى باشلاپ قويىدۇ. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانلار ئۈچۈنچۇ ھەر خىل مىساللارنى مەسەل قىلىپ بېرىدۇ. ئاللا ھەر نەرسىنى بىلگۈچىدۇر، دەپ. قالغىنى تەپسىرىدىن كۆرۈۋالساق بولىدۇ، ئىنشائاللا. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. بۇنىڭدا تەپسىر، بالاغەت نېمە دېمەكچىدە بۇنىڭدىن، بۇنىڭدىن تەشبىھ مۇرسەل ۋە مۇپەسسەل. كەمىشكاتىن دەپ ئادات تەشبىھ بولغاچقا مۇرسەل ۋە بۇنىڭدىكى بۇ باشقا پۈتۈن نېمىدىكى باياناتلارنىڭ ھەممىسى بۇنى تەپسىللەشتۈرۈپ بەرگەندىكىن مۇپەسسەل. دېمەك، بۇنىڭدا تەشبىھ مۇرسەل، مۇپەسسەل بار دېمەكچى بۇ ئايەت دەيدۇ. خوش. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.